التعب، علامات التعب الواقي: صداع مستمر، تعب نفسي، شعور بالذنب إذا طلبتي شيء لنفسك، تشعر بالذنب حتى لو طلبتي حاجة لروحك، فقدان الشغف بالحياة اليومية، عدم القدرة على قول لا، ما تقدريش ما تقولي لا، دائما حاضر ونعم. خاش على هادو العلامات يقولوا لك راكي محتاجة حماية، راكي محتاجة صحة نفسية، مش ابتسامة مزيفة. صحيح حبيبتي؟ لأنه القوة مليحة، بصح القوة قوة قوة إلى متى؟ حتى وين تدمرك، وين تطيحك. لازم تعرفي تتوقفي وتقولي هذا يكفي، صاي ما نزيدش، يعني ما تزيديش فوق، يعني ما تضغطيش نفسك فوق اللازم. حبيبتي نعرفوا وقتاش نتوقفوا. القوة اللي تجهدك وتطيح من صحتك ماهيش قوة، عبارة عن استنزاف. إلى متى؟ فهمتي؟ القوة تساوي كذلك راحة.